السلا والرباط استفدت بكثير بهذا المشروع. المشروع المهم اللي هي كانت رؤية ملكية منذ 2001، تفكير في يعني التنقل بين العدوتين الرباط وسلا، اللي كان هناك دراسات وكتقدمت هذه الدراسات وتقبلت من طرف جلاله الملك الله ينصرو وعطى لا فاليداسيون ديالو. ومن بعد طبعا اللي مهم جدا هو انه لو كوتي انستيتيسيونيل جوريديك كان مهم، لان كانت الوكاله تخلقت الوكاله سميتو، ومن بعد خلقت شركه التراموي اس تي ار اس. وقبل من هذا الشيء هذا اللي مهم هو انه كان خصنا نقنعوا مدينه الرباط ومدينه سلا، لان حنا خرجنا من المنطقه ديال ابي رقراق ومن لا زون دانترفونسيون ديال ابي رقراق، مشينا حتى كما تتعرفوا تبريكت وفتنا من جهه هذا تبريكت ومشينا من جهه الرباط حتى يعقوب منصور. هذا كان طبعا بقبول المجالس البلديه، وصوتوا المجالس وعطاونا الحق ان نشتغلوا ترونسبور اخضر، هذا يعني ايكولوجيك، ما فيهش يوكي بالكهرباء وما فيهش مشكل ديال التلوث. هذا نقص طبعا التلوث ديال في الرباط، وجعل ان المواطن كيبغي هذا لو مود دو ترونسبور، كيخلي الطوموبيل تاعو عندنا دي باركينغ غولي، الناس كيخليو السياره ولا البيسيكليت ولا الموتور ديالو في لو غولي، وتيركب في التراموي وكيجي في العشيه كيلقى يعني داك الموين ترونسبور ديالو اللي جا به توصل لهذاك المكان في الامان. وهذا الحمد لله نجاح كبير، والله يكمل بالخير علينا ان باش نكملوا ان شاء الله في الوقت معهود. هو اخر 2018 جهه الرباط، واخر 2019 جهه سلا. تاخير ماشي تاخير، هذا يعني التاريخ ديال سلا اللي جاي ب7 شهور فقط، لان عندنا القنطره اللي غدوز في عين حواله. هذه القنطره اللي هي 380 متر اللي غادي يدوز فوق منها التراموي باش ما يدوزش على حي السلام ويزعجش ذاك لا سيركيلاسيون. دونك فكرنا انه من بعد فكرنا ان باش تدوز القنطره باش يدوز التراموي فوق السكه فوق القنطره، ويصبح ان شاء الله منفعه كبيره اللي تقريبا 4 حتى لوبيتال ديال سلا، الفيتور اوبيتال ديال سلا غادي نوصلوا وغادي ندرسوا. عندنا اكثر من عندنا 10 كيلومتر دابا في الدراسه وخمسه اخرى 15 كيلومتر اولا 17 كيلومتر كي سون اون ايتود، باش ان شاء الله نعملوا لو مونتاج فينونسي ونقدموا يعني طبعا وزاره الماليه وزاره الداخليه، ونشوفوا اذا كان هناك طبعا يعني موافقه باش نزيدوا ويكون التراموي كذلك 17 كيلومتر اخرى نزيدوها على 22 و7 27. راح فتنا 40 كيلومتر ديال التراموي بين الرباط وسلا ان شاء الله. Aujourd'hui, c'est une étape importante que nous franchissons dans le projet de travaux d'extension de la ligne 2, qui est la première soudure du rail. Donc, nous réalisons aujourd'hui l'infrastructure et le rail qui va permettre donc, de mettre en service ces tronçons-là. Au niveau de Rabat, il est prévu que ce soit en décembre 2018 et au niveau de Salé en juillet 2019. C'est une extension d'environ 7 km. Nous allons renforcer le parc de matériel roulant de 22 rames supplémentaires et avec 12 stations en total. Et nous pensons que ça va permettre de transporter 40 000 voyageurs supplémentaires par jour. Le montant du projet et l'investissement ? C'est un investissement de 1,7 milliard de dirhams qui est financé par l'État marocain et aussi pour 50% à travers des financements internationaux. Et le matériel roulant de quel pays? Le matériel roulant est le même matériel que nous avions dans la première phase, qui est un matériel français, donc du constructeur Alstom. C'est l'inauguration, enfin c'est le début du tram, l'inauguration du tram, on va dire, des lancements des travaux par une soudure, tout simplement. Et techniquement, c'est quoi là? Alors là, on a fait tout à l'heure le réglage de la soudure. Maintenant, on va mettre le moule pour la soudure, pour faire la soudure exactement. Donc on va poser 2 demi-moules qu'on est en train de faire, là, comme vous voyez. Des moules préfabriqués pour chaque type de rail. Et après, on va faire à creuser dessus avec une coulée, vous allez voir. C'est plus comme de la fonderie. Cette technique nécessite une précision très stricte. Oui, surtout pour le réglage du rail, de façon à ce qu'il soit vraiment aligné au dixième de millimètre. Puisque les tolérances sont quand même à moins d'1 millimètre, une tolérance terminée.